ګورې دلته اوس مصنف یو سوال نقل کړی دی او دغه سوال جواب ورکړي. هغه سوال او اعتراض او اشکال لکه صاحب شیخانو صاحبانو هغه دا دی چې مقصود او غرض د منطقي هغه بحث کول وي د معانیونه چا نه بحث کول وي سموي منطق نه منطقي مقصود او غرض د منطقي سي معنی نه بس کوئی کہ کنا نگور چې د منطقي مقصود او هغه بحث کول دي د معنی نه نو بیا د منطق په کتابونو کې د لفظ بس ذکر کی کنه کی لفظ بس هم ذکر کی او د لفظ سره سره بیا د دلالت بحث هم ذکر کی ځکه دلالت تعلق د لفظ سره کوئی کہ کنا حالانکہ دا خود منطقی مقصود و غرض نہ دے مجھے دا منطقی مقصود و غرض دے نہ نبیات ولی دا منطق پہ کتابوں کے پاس کی اے لکا بچہ سے پوچھے منطقی دا چا نہ باس کئی مانیو دا لپس نہ باس مانیو نہ باس کئی مقصود و غرض اسی بحث کا ول دی دا چا نہ حکتاس دا منطق کتابوں تو کرے دا لپس باس بمی بکی او دا دلالت باس بمی بکی دا خو دا منطقی مقصود نہ دے کنا مقصود دا منطقی سے دے مانیو نماز بیا خو دا لپس باس یا دا دلالت باس دا منطق پا کتابون کے ذکر کول صحیح شو نسو اجادا چیالا کانا دا منطق پا کتابون کے اس دا لپس یا دا دلالت باس ذکر کول اسے میں پوینے شوی سنگا سوال لے آوائی شاوی دا منطقی مقصود باس کول دی اچانا نسو جدا چې د منطق په کتابونو کې د لفظ باس کی ذکر کیږي او دلالت باس پوښې پی جواب ورکړي جواب داسې ورکړي چې الکا مقصود بذات اولن مقصود اے بذات مقصود د منطقي هغه بحث کول لري چې نه د معنی ٹھیک دا خبر خو منو دا خبر خو صحیح دا مسلم دا چې منطقی بحث کئی دا چانے بحث کئی مقصود بذات ملکانو آغا بحث کولی دا معنیو نا پوئی کے خکنا خوشون گیا لکانو شیخان صاحبان دا دی معنیو فهم پوئی کے با خبر بانی کنا دا دی معنیو فهم او دا دی معنیو افهام یہ تفہیم تعبیر دا پچا موقوب دے پا الفاظ بان اے الکانو شیخانو صاحبان فهم الکانو پوہا افہام بل پوہا کول پوئیے کنا نو پا دی معنیو مانے بات سنگا خبال پوئیے گی او بل بھی سنگا پوئیے نو دا الکانو افہام تفہیم وغیرہ الکا شیخانو صاحبان دا پچا موقوب دے پا الفاظ پچا موقوب دے پا الفاظو لہذا دا معنیون اوڑان دے دا الفاظو ذکر ضروری شو پوئے گے کنا اے لکا تب پا مانا کل پوئے گے چیا مانا دا پر لپس خورا شی بل سوک پا مانا مانی سنگا پوئے چیا مانا دا پر خلا پسی کنا دا معنا دا بحث نوڑان دے دا لپس بحث ضروری شو کنا شو پوشے پی نو دے دا وجنا دا منطق پا کتابون کی دا لپس بحث ذکر کی اے لکھو رسیدے پی او پاتی دا دلالت بحث شو لکانو نو اے چھ لپز موی او معنا موی دا لپز با پا دے معنا مانے دلالت کئی کا نکی دا لپز نا معنا لکانو کل فهم ترازی چھ کل دا لپز پا دے معنا مانے سو کی دلالت دا لپز او معنا دا پارا لابودی شو رچانا لکانو دا دلالت نو دی دا وجنا لکانو اول دا دلالت بحث ذکر کی گیا چا بات ذکر کی گی دلالت بات ذکر اور سیدھے پی کنا ذہن پہ کار نہ کہی ولی زکت دلالت بحث الکانو دا موقوف علیہ دی خچا دا پارا الکانو دا لپز و مانا نو دی دا وجنا دا دلالت بحث پچا کی ذکر کی گی دا منطق پہ کتابوں کی ذکر کی گی
الکه بچا سه پوی نشی پی اے جواب سره چټک ته مقصود به ذات الکانو د منطقي سره هغه بحث کول د چانه دی معنی خود دې معنی او الکانو افهام او تفهیم کوئی کې خبر باندې دا موقوف ته پچا معنی په الفاظ باندې نو الکانو چې په الفاظ موقوف شو نو اول بحث چا ضروري شو د الفاظ کوئی کنا اوس فرض کيو لفظ دې دا لفظ نه معنا کله فهم درازي چکل دا لفظ خو دې معنا معنی سے کوي دلالت کوئی کې خبر باندې نو چونکہ دا لفظ او دا معنا دا پارا دا دلالت نہ لابودی دا نو دی دا وجنا اول دا دلالت بحث ذکر کی گی الکا پس سوال جواب پوچھوے کنا زینو کانا کی دا الکا نو سوال شو دا جواب الکا پوچھے بھی کنا الکا تا تا سو والے درجی والے صحیح پہ ورسی دے ہاں نانا پوئی نہیں بھی خالی پسے بھی پتہ لگی چاہ خارسی نری پوئی چروٹے خو بے پوچھے الکانو اے اعتراض سرے دا منطقی مقصود و غرض سی الکانو دا معنو نا باز کو دا لپز نانا نبی آسا وجہ جی دا منطق کتابون کی دا لپز باز ذکر کی دا مقصود شو بیا دا لپز سر سر دا دلالت باز ذکر کی حالانکہ دا مقصود دا چا دے مقصود دا منطقی خو نا دے مقصود دا منطقی دا چا نا باز کو لی پوچھے پی جواب دا دی الکانو چھو ٹک تا دا منطقی مقصود آغا بحث کولی اچانا معنی ہو دا خود دی الکانو دی معنی معنی بکل انسان پوئی گی بل و بکل پوئی گی بکل الفاظ خوئی گا نا معنی ہو دا پر اللہ مدیش و رچانا الکانو دا الفاظ ہونا ندی دا وجنا دا لپس بحث ذکر کی پوئی گا نا خوچ الکانو لپس بحث ذکر کے ندا لپس نبتا پا معنی کل پوئی گی چکر دا لپس پا دی معنی سے کئی نو دی دا وجنا دا لپس او معنا دا پارا دا دلالت دا بحث نلابودی شو دا دلالت بحث شو ضرور شو نو دی دا وجنا اول دا دلالت بحث ذکر کی او سم بھی پوینا شوئے خانوس علاقہ دا سوال شو او دا غیث شو جواب شو علاقہ دا خبر آسان دا کنا او سرا چھے دا دلالت بحث علاقہ بس دا اردو عبارت تو ہے ما ہاں کنا آسان نگو رہا تو سوال منطقی کا مقصود معانی کی بحث کرنا ہے کوئی یہ کنا پھر کیا وجہ ہے کہ منطقی کتابوں میں لفظ اور دلالت کی بھی بحث کی جاتی ہے چل کا مقصود دا منطقی معانیوں نے بحث کر لی بیاسا وجہ رہا چھتا منطق پہ کتابوں نے کی دا لفظ اور دا دلالت بحث ہم ذکر کی دا سوال شو کنا جواب منطقی کا مقصود بھی ذات تو معانی کی بحث ہے حالکا مقصود بھی ذات دا منطقی اگر دا معانیوں بحث دے لیکن چونکہ معانی کا سمجھنا اور سمجھانا الفاظ پر موقوب ہوتا ہے وہ چونکہ الکانو پا دی معنیو معنی پوہا او بل پوہا کول دا موقوف تی پچا پا الفاظو لہذا معانی سے پہلے الفاظ کی بحث کرنا ضروری ہوتا ہے لہذا معنیو نے اڑان دی دا الفاظو بحث کول دا سیدھے الکانو دا ضروری دی اور لپس سے معنی تب سمجھا جا سکتا ہے جب لپس معنی پر دلالت کرے اور دا لپس نو معنی کل فہم ترازی کل انسان بدا دیو لپس معنی پوئی گی چکر دا لپس پا دی معنی معنی سے کئی دلالت کی لہذا الفاظ کی بحث سے پہلے دلالت کی بحث کی جاتی لہذا دا الفاظ دا بحث نوڑان دی برا چاہ بحث کی گی دا دلالت بس پوچھے پی کنا جواب خواہ لکا دلالت بحث ترا چھے خواہ لکا دا دلالت یو لغوی معنی بیان کرد یو اسطلاحی لکا دلالت پا لغت کی چاہتا ہوئی ارشاد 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 معنی سے دا لکا راہ نمودن راہ نمودن چاہتا ہوئی لکا لار خودن راہ دیکھانا ہوئی گئے با خبر بانے اے دلالت پر لغت کی چاہتا ہوئی لار خودلی تا ہوئی ارشاد تا ہوئی راہ نمودن تا ہوئی بس یو معنی دا کن ہوئی گئے او پا اسطلاح کی چاہتا ہوئی علاقہ اسطلاح کی خودو علاقہ نو دا تعریب اردو کی ذکر کردی ونگ بے غربے والا تعریب ذکر کچھ تا ستایا چھ پا اسطلاح کی علاقہ دلالت چاہتا ہوئی کون شئی بے حیثو یلزو من العلم بہی العلم بشئین آخر سنگا دا لکانو عبارتی کون شئی بحیثو یلزم من العلم بہی العلم بشئین آخر اے دا یوشی پا دس حیثیت کی دلی چکل پا دیشی بان علم راغی نو دا دا وجہ نبا علم پا شئی آخر رازی ہوئی گی پا یوشی ستا علم راغی دیشی دا وجہ نبا ستا پا بل شئی علم رازی
د یوشی په داسې حیثیت کې دلې چې کله په دغه شی علم راشي د د وجه نه به په بل شی علم راځي. د د څه ویلی شي هلکانو؟ دلالت ویلی شي. پوهیږې به خبره باندې؟ اے د څه ویلی شي؟ دلالت ویلی شي. بس دغه د دلالت تعریف دی. نو د اول شی د دال ویلی شي دلالت کوونکی دالون نه صفایل سنه، او د دویم شی د څه ویلی شي؟ مدلول ویلی شي. څه ورته ویلی شي؟ ورسیدے پہ. نو دا شی اول دال دا لپس شو، دا شی ثانی مدلول دا مانا شو. نوی پوئی گے لکا انسان والا لکھا، انسان بچا دلالت کی حیوان ناتے، انسان دال شو دا حیوان ناتے کسی شو مدلول. ایلا کا سمان اللہ خوب در غلی، ایلا کا پتی ورسیدے. یا دس یہ لکھ تعبیر مختلف کا دلدہ جی مستنب ذکر کر دی. اے دا یوشی دا بل شی سرا الکانو اختصاص رش، یو شی پا بل شی پوری سشی الکانو خاش، پا دس حیثیت سرا چی پا دی یو شی علم راشی پا دی بل شی بو سر خپل علم راشی. خوی نشی پی بس دا دلالت دی. او رسی دی پی نو اول شی تا دال وی، دویم شی تسوی مدلول وی. الک او رسی دی پی گوری وقت بس خواب دلالت کی بحث، دلالت کی تعریف، دلالت کا لغوی مانا ہے راہ دکان. علاقہ پہ اردو پہ ٹول پوئے گئے گا نا، سبحان اللہ. دلالت اوی لغوی معنی سے دلار خود ہے، اور اصطلاحی معنی ہے کسی شے کا کسی دوسری شے کے ساتھ اس طرح خاص ہونا. اصطلاح کی چاہتا ہوئی دیوشی دبلشی سرا پا دسی طریقہ خاص کی دل کہ جب بھی پہلی شے کا علم آئے، چی کلم دے اول شے علم راشی تو اس کے ساتھ ہی دوسری شے کا بھی علم حاصل ہو جائے. داغا سارا بات ادے دویم شی علم ما حاصل ہے. پہلی شے کو دال اور دوسری شے کو علاقہ دال، دغا دال نہیں دخورا پوئی ہے کہنا دال مطلب سرے دلالت کا ان کی پوچھے پی اس دا دلالت تقسیم کی خواہ. دلالت ابتداءن پا دو قسم دی، یو دلالت لبزیہ دی، دویم نمبر دلالت غیر لبزیہ دی. پوئی گے علاقہ یو دلالت لبزیہ دی وجہ دا حصر مصنف دا ذکر کردہ چی دا دلالت با دا دو حال نخالی نہیں. دا دلالت کی چی دا تقسیم کی کنا دا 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 شے اول ننے دالو دا دلالت کا ان کے دو اعتبار سر کی پوئیے کنا پا دی دلالت کی بایا دا دا دالو دلالت کا ان کے لپس وی یا با غیر لپس، لپس با نہیں کو دا دال دلالت کا ان کے پاکی لپس وو نو دا کم دلالت دا دا لبزیہ، او کو غیر لپس ہو نو دا بیا کم دلالت تے دلالت غیر لپس. اور اسی دے پی یعنی دا دلالت لفظی حاصل تعریف دا دے چی دلالت لفظی اگر دلالت تاوی چی پا حقی کی دال نی لپسی دال بکیسی لکا اے زید والا زید، زید پا خپل ذات مسمع دلالت کئی کہ نہ کئی، نو دا زید لپس دے کہ غیر لپس دے. نو اس دلالت دا زید پا خپل ذات باندی پا خپل مسمع مانی دا دلالت لفظی دے. پوئی نشے پی اے لگا خلیپہ سے ستا خلیپہ نم دے دا ستا پا دے مسمع دلالت، نو دا خلیپہ لپس دے کہ غیر لپس، لپس دے ما یا تلپس بہل انسان لپس دے کنا بس دا سوشو علاقہ نو دلالت لپسی. پوشی پی دلالت غیر لپسی چاہتا ہوئی اگر دلالت توائی جب آگئی کہ دالو لپس نہیں بلکہ سی بکی غیر لپس. پوئی لکا اے آگا زیب گورا دا غور تو گورا اور لگی دلی دا پاس دا لوگی دا بڑا سخی جی کن دا لوگی اس پچا دلالت کی دا لوگی لپس دے اسو تو گر کو غیر لپس پا دی لوگی مانے مونگ تلپس کو اگر کدی لوگی نا علاقہ دا دیشی نا تعبیر چکی گیا لپس سرکی گیا خوخ پر دی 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 علاقہ دا دی لوگی دی مزداغ تو گرے کنا دا مزداغ کی خوالا پس ندے نوز دا گا لوگی دا گا دخان دا بڑا سو پا دی اور دلالت کی کنا دا اس لپس دی که غیر لپس اے اگر تعبیر نا یاد اوخان زکا چی تعبیر تو کی بیاد دیشینا نخواہ مخواہ پا لپس سر بکے و دا دی لپس چی کم مزداغ تیا لکا دخانا ہم دا غشی دے نو پا دا اس موتا تا لپس کولی شو نشو اے لکا اور اسی دے پی کنا ذہنو کان نکی لکا دا لگی دلالت پا اور باندے لکا دلالت دا دخان پا نار باندے دخان خو پی جنے کن دخان لگی تا بھی بولی سی کوئی یہ کنا سبحان اللہ دخان دلی دلی چلتا لیدلے جدی لگی جاتا کوئی نہیں ناغا دے تو گو اے لکا پوچھے پی
الگانو پنج پیریان وای کنا پور کی وای مڑی پسی اور بلاول چاین لگی خی دا حرام نمنگ سے وای مو خور نہ بل من گیس بل وای نہ لگی نہ خی جے نہ بڑاس وای دام رحمان بابا علی رحمت مزار کیو پنج پیری سے زمان باس میں مو خوالا کر اور نہ بل اور مو خو گیس وای گیس مو بس حرام دے پور کی میں مونگے کور کم نہ بلو کور نے باہر بلو وہی باہر ہم حرام دے میں باہر ہم نہ بلو مونگے بازار نہ تیار رکھو ماتی تو چالا کی کہ میں سا خبر غلط ادم تو یہ تیرا اس کے کو غلط کہے گا دا اس کور کے اس لگی مونگ مالک مڑی پسی سو اور بلے وی مڑی پسی اور بلا والا حرام دے مڑی علاقہ مڑی پسی سو اور بلے والی مونگا اندوانو چے مڑی سوزے اسو ستا خبر میں اعتراض دے غلط تھے تو اعتراض کی خوبی جائے پا میت پسی تو عام دا ضیافت پنیت مکروح ہے ولی ارکانو چی آغا ورزی دا خفگانی آغا دا مل مستیا ورزی نہیں کور کے غم شے ویدے اتراشی زد مل مہم شے با زمان پا مل مستیا کی نو فکاہو دا ضیافت کید لگو لی چی مکروح ہے حکمونگا کہو آغو صدقی ساری ثواب پنیت کی ساری ثواب نا اچھا مانگا ضیافت قید دیکھے مل مستی نو دی خبر ہے کہیں ہو غلط ہے کہیں پوجے کنا دا صدقہ نہیں صدقہ ہی کنا اللہ کا دا سی صدقہ ہی خواہ پوچھے با خبر بانے کنا دا صدقہ ہی خواہ خضا بارحال گورے باتا خواہ خواہ دلالت تاریخ دلالت کی تقسیم دلالت کی ابتداء ان دو قسم علاقہ دلالت ابتداء ان پدوا کی سمری نمبر ایک لبزیہ نمبر دو غیر لبزیہ علاقہ لبزیہ پسے لبزیم ویل شیخ دلالت لبزی غیر لبزیہ پسے غیر لبزیم ویل شیخ اور اسی دے پی کنا وجہ حسر وجہ دا حسر پکی سر دلالت دو حال سے خالی نہ ہوگی دلالت بدا دو حال نہ خالی نہ ہوگی کہ اس میں دال لپز ہوگا یا غیر لپز علاقہ دا دال دلالت کن کے وہ بکی یا لپزی یا بسی غیر لپزی بصورت اول دلالت لبزیہ پدی اول صورت کی چی دال پکی لپزی دا دلالت لبزیہ دی اور بصورت ثانی دلالت غیر لبزیہ پدی دویم صورت کی چی دا دال پکی غیر لبزی دا کم دلالت غیر لبزیہ اور اسی دے پی تعریفات و امثلہ اس حاصل تعریفات پتا بیانی خواہ دلالت لبزیہ وہ دلالت جس میں دال لپز ہو حق دلالت چی پاگئی کی دال سی لپز جیسے لفظ زید کی دلالت ذات زید پر لکہ دا زید دا لپز دلالت شو دا زید پا ذات پا اور اسی دے پی کنا اے پس تاسو ہر یو خپل نمر آلے او پا خپل ذات مانے دلالت اخی پا خپل مسمع مانے بس علاقہ صاحبان را کم دلالت دلالت لبزی خواہ غیر لبزی وہ دلالت جس میں دال غیر لپز ہو علاقہ دلالت غیر لبزی چاہتا ہوئی دا حق دلالت ہوئی چھ دال پا کی غیر لپزی دال پا کسی غیر لپز لپس نئی خواہ کوئی کیا کہنا جیسے دوئے کی دلالت آگ پر لکہ دلوگی دلالت اور اور اسی دے پی زی بستی خواہ بستی حافظ صاحب مبارک سے